ረቂኻ ኢየሱስ ሃሌሉያ ካብዝ መንፈስ ዝስከ ወጽና እግዚአብሔር አቦ ሃሌሉያ እግዚአብሔር አምላክነ ሙሉ ሆይና ሃሌሉያ ከምሕረት እግዚአብሔር ናዘከርና ሃሌሉያ ሃሌሉያ ምሕረት ካብ ህይወት ያዚ ብዙሕ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ መስቀል ቀራንዮ ንዓይልካ ዝኸፈልካ ዋጋ እግዚአብሔር አቦ አዚሉ ዑልዩ ሃሌሉያ ያቢለካ ክምለሲለ ልበይ ሰሊብካዮ ምሳኻ ውዒለ ሃብቲ Jesus sulkhas kendey tvetro yabilekas kemelesile evey selibkayo zahawile kat'u ma'artwa كلشتو يسوس هاليلويا يسوس كنديت بتوريا بيلكاو يسوس يا بيلكا هاليلويا المسيح آمين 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 للفيس سليكايو يسوس ملخص ونخاك يسوس مقربي هاليلويا كل جزي سرعك كرمني كل جزي سجلمني كل جزي سرعك كرمني أبا كل جزي سجل كل جزي سرعك كرمني كل جزي تكمل يسوس هاليلويا يسوس نسخاك تكملي لسكونني قويتايا ملاغي على اسمني بيتي كنتايا زرعي يقرمني يسوس يسوس نسخاك تنككلي كتهونني قويتايا ملاغي على اسمي بيتي كتايا زرعي كلي إنا حادث يقرمني
ዘይተሳያ ዝራራካለይ እናሃድርስ የገርመኒ ሃሌሉያ ወርኻብ ሕይወት ያዝዩ ብዙሕ ኢየሱስ ምሕረትካ ብዙሕ ሃሌሉያ ገሊጽካ ይውዳን ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ምዕቆብየ ኢኻ ሃሌሉያ ሃዲመ ዝውከሎ ኣምላኸይ ስኻ ኢኻ ሃሌሉያ ኢየሱስ ገዳመይ ትውክልተ ኢየሱስ ስኻ ኢኻ ሃሌሉያ ጸግዐይ ሰላመይ ኢየሱስ ኢየሱስ ሃሌሉያ ምሕረትካዩ በዚሑል ሃይ ካብ ሓይለይ ክለት ብሰላም ኣብዚ በጽሐይ ካባሃዩ ምሕረትካዩ በዚሑል ሃይ ካብ ሓይለይ ክለት ብሰላም ኣብዚ ምጽሐይ ካባሃዩ ምሕረትካዩ በዚሕለይ ሃይ ካብ ሓይለይ ክለት ብሰላም ኣብዚ ምጽሐይ ካባሃዩ ኢየሱስ ካብ ንሰይ ዝገብሮ ነገር ወላ ሓንቲ የለን ኢየሱስ ምሕረትካ ጸጋኻ ኣብ ሕይወተይ ዝበዝሓለይ ሃሌሉያ ኢየሱስ ምሕረትካዩ በዚሑል ሃይ ካብ ሓይለይ ክለት ብሰላም ኣብዚ ምጽሐይ ካባሃዩ ካባሃዩ እግዚአብሔር ገዳመይ ኢኻ ናይ ዘለዓለም ኣድራሻ ኢኻ ኣብ ኩሉ ኮይንካኒ ኣመስግነካ እሞ ዝተረፈ ዘመነይ እግስኣካ እግዚአብሔር
أمسكنك المسترف زمني اجزعك معي قداميها يسوس نسخاس قداميها قداميها بناتي قداميها نسخاس قداميها نسخاس قداميها أبوناتي قداميها مهرت كايو بزيحلي أيكاب حيلي كنتي بسلام عزيم سهل كابا هايو هاليلويا معرفة እግዚአብሔር ምህረት ካዩ በዚህ ፍልይ አይካብ ሓይለይ ክለትይ ብሰላም ኣብዚ መፅሐይ ካባኻዩ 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 ምህረት ካዩ በዚህ ሕልም ኣይካብ ሓይለይ ገለትይ ብሰላም ኣብዚ ምብፅሐይ ካባኻዩ ስለዚህ እስከ እግዚአብሔር قداميها نايتل علم أدراشايها أقول وين كاني أمسكنك مصرف زمني قصرك زيابير قداميها نايتل علم أدراشايها كل غلوي كاني أمسكنك المصرف زمنين قصرك زيابير عايزل علم أدراشايها أبلوغ غلوي كاني أمسكنك المصرف زمنين قصرك هاي قداميها نسخاس قداميها أبوناتي قداميها نسخاس قداميها أبوناتي قداميها هاليلويا يسوس قدامنا يسوس حيليها توكلتيها يسوس እስከ ምሕረት እግዚአብሔር ዝበዝሓሉ ሰብ ተሎ
ሃሌሉያ ኢየሱስ ምህረትካዮ በዚሕለይ ሃይካብ ሃይለይ ክእለተይ ብሰላም ኣብዚ ምፅሐይ ካባኻዮ ካባኻዮ ካባኻ ኣምላኸይ ካባኻዮ ካባኻዮ ካባኻ ምሕረትካዮ በዚሕለይ ሃይካብ ሃይለይ ክእለተይ ብሰላም ኣብዚ ምፅሐይ ካባኻዮ ካባኻዮ ካባኻ ኣምላኸይ ካባኻዮ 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 ኢየሱስ ካባኻዮ ካባኻዮ ካባኻ ኣምላኸይ ሃሌሉያ ኢየሱስ እስኻ ተዘይትረዳኒ ኣብቲ ከቢድ እዋን ከመይለ ኣብዚ ክበጽሕ ከምዚ ኢለ ደዋይ ምበልኩ ምእማኑ የሸግረኒ ዝዓለፍክዎ መስገድ ገዳመይ ሳላኻ ግና ኪለ ትዘይክ ንስኻ ተዘይትረዳኒ ኣብቲ ከቢድ እዋን ከመይለ ኣብዚ ክበጽሕ ከምዚ ኢለ ደዋይ ምበልኩ ምእማኑ የሸግረኒ ኢየሱስ መንገመይ ሳላኻ ግና ኢለ ንስኻወ ንስኻ ተዘይትረዳኒ ንስኻ ተዘይትረዳኒ ኢየሱስ ከምዚ ኢለ ደዋይ ምበልኩ ምእማኑ የሸግር ዝሓለፍክዎ መስገድ ገዳመይ ሳላኻ ግና ኪለ ስለዚ እስከ ክጽልምተኒ ኢየሱስ ክጽልምተኒ ብርሃነይካ ወትሩ ካብ ጎነይ ከይተፈልኻ ሃብሂብካኒ ከይተሓለካ ሃብሂብካኒ ከይተጸልምተኒ ብርሃነይካ ወትሩ ካብ ጎነይ ከይተፈልኻ ሃብሂብካኒ ከይተሓለካ ሃብሂብካኒ ከይተሓለካ ተጸልምተኒ ብርሃነይካ ወትሩ ካብ ጎነይ ከይተፈልኻ ሃብሂብካኒ ከይተሓለካ ሃብሂብካኒ ከይተጸልምተኒ ብርሃነይካ ወትሩ ካብ ጎነይ ከይተፈልኻ ሃብሂብካኒ ከይተሓለካ ሃብሂብካኒ ከይተሓለካ ከመስግነካ የዘላለም ከመስግነካ የዘላለም ከማኻስ ሓደ እኳ የለን ከማኻስ
كمسكنك يا زلعالم كمسكنك يا زلعالم كمغاس عدل كويس كمغاس سلازي اسك እግዚአብሔር قدامي እግዚአብሔር قدامي وترو عالم አድራሻይኻ ኣብ ኩሉ ወሎ ወይን ካኒ أمسكنك مسترف زمني اجزعك እግዚአብሔር قداميኻ تايزل علم አድራሻይኻ كل غلوي كاني أمسكنك مسترف زمني اجزعك هاي قداميها نسخاس قداميها أبوناتي قداميها نسخاس قداميها أبوناتي قدامي سلاميها نسخاس سلاميها توكلتيها أبوناتي عرفت يسوس عرفتيها نسخاس عرفتيها أبوناتي عرفتيها هاليلويا يسوس هاليلويا يسوس زفغري وقاز تغفلو لبيستيو عمروي بحيزلو كميلا وعلتو كنسحو لفلتي عبي كنز نبكو كنت حديثة علفو بتسكرو زرعالم كنبي زفغري وقاز تغفلو بيسنتيغو عمروي بيزلو كليلة وعلتو كنسحو فلتي عبي كنت نبكو كنت حديثة علفو بتسكرو يسوس زلعالم زلعالم كنبر يسوس خليفيو بتسكاها قالك وايقول لن يسوس كامل خليفيو بتسكاها قالك وايقول لن يسوس كامل سجيريو بتسكاها قالك وايقول لن يسوس كامل حليفيو بتسكاها قالك وايقول لن يسوس كامل سجيريو بتسكاها قالك وايقول لن يسوس كامل حليفيو بتسكاها قالك وايقول لن يسوس كامل زفغري وقعت تغفلو بيسنتيغو عمروي بحيتو كميلة
ኢየሱስ ፍቅርኻ ፍሉይ እዩ يفلتي حبيبتي انت عايزه هاليلويا يسوع العالم اوه يسوع علي فيو بتسكاها لك ويقول لن يسوع علي فيو يسوس بتسكاها كلك ويقول لن يسوس زغيريو يسوس بتسكاها هاليلويا كلك ويقول لن يسوس علي فيو بتسكاها كلك ويقول لن يسوس كامرتك حليفيو حليفيو بتسكاها قالك ويقول لن يسوس كام سجيريو سجيريو بتسكاها قالك ويقول لن يسوس كام حليفيو حليفيو بتسكاها قالك ويقول لن يسوس كام هاليفيو بتسكاها قالك ويقول لن يسوس كام او سجيريو سجيريو بتسكاها قالك ويقول لن يسوس كام او يسوس هاليلويا فرغ عملنا يسوس هاليلويا هاليلويا يسوس هاليلويا بتسكاها قالك ويقول لن يسوس كم محلتك هاليلويا بتسكاها قالك ويقول لن يسوس كم محلتك سجيريو هاليلويا بخلتين يكون يسوس باخا يزحلم يسوس بمعرتك بفرخا يسوس هاليلويا فرخا فلي يسوس هاليلويا تقرب يسوس بدنق يسوس هاليلويا قالك ويقول لن يسوس كم محرتك هاليلويا يسوس بدنق زغنك يسوس فرخا فلي يسوس هاليلويا خافوا لي يسوس مالي فيو بتسقاها لك ويقول لن يسوس كم محرتك سجيريو بتسقاها لك ويقول لن يسوس كم محرتك
ይባረክ ሃሌሉያ አንተ ግን ሃሌሉያ ፍቅር ቃል አይወዳደ የመውደድን ጉዳይ ለኔ ልዩ አባቴ ለኔ ልዩ ፍቅር ንዓይ ፍሉይ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ሰው ሲገጥ በከንፈሩ ቃል አንተ ግን ለኔ استوردلي يسوس أنا العكبل تحزبل لي يسوس أنا بهوت نحنبر زموت لي يسوس هاليلويا سهانا عيفولي يا يسوس
ይባረክ ኢየሱስ ጌና ምሕረት ካጸጽብካ ዘይውዳ ኢየሱስ ሃሌሉያ ጌና ካብዝን ላዕለ ክንዝምረት ካይና ኢየሱስ ሃሌሉያ ናትካ ስራሕ ሃሌሉያ ፍሊ ዝበለ ኢየሱስ ናይ ሰብ መወዳእታ ናትካ መጀመርታ ዝኾነ ኢየሱስ ሃሌሉያ ፍቅርኻ ሃሌሉያ ኢየሱስ ገሊጽካ ቃላት ሓጽበካ ፍቅርኻ ገለጽ ኢየሱስ ጌና ፍሊ ዝበለ ፍቅርኻ ንብሎይና ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ በመስካዩ ሃሌሉያ ኢየሱስ ስምካይ ባረክ ሃሌሉያ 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 Feliz belay fera renbey fera stop asre madha Feliz belay fera Feliz belay fera Feliz belay fera stop asre Feliz belay Jesus Feliz belay fera Feliz belay fera renbey Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay Jesus Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة نستمع واسر ما Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة نستمع واسر Feliz belay Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة نستمع واسر ما رويتهم يغانتهم تموات سقاهم يغانتهم تميات نقوتهم يغانتهم زقروا ماريهم عقيمهم يقروا رويتهم يغانتهم تموات سقاهم يغانتهم تميات نقوتهم يغانتهم زقروا ماريهم عقيمهم رويتهم يغانتهم تموات سقاهم يغانتهم تميات نقوتهم يغانتهم زقروا ماريهم عقيمهم رويتهم يغانتهم تموات سقاهم يغانتهم تميات نقوتهم يغانتهم زقروا ماريهم عقيمهم Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة نستمع واسر Feliz belay فرقة Feliz belay فرقة Feliz belay فرقة نستمع واسر رويتهم يغانتهم تموات سقاهم يغانتهم تموات
سقاهم يغالتهم تمويات نغوتهم يغالتهم تقرر خاريهم عقيمهم رويتهم يغالتهم تمويات سقاهم يغالتهم تمويات نغوتهم يغالتهم تقرر خاريهم عقيمهم رويتهم ونسكت رويتهم يغالتهم تمويات سقاهم يغالتهم تمويات نغوتهم يغالتهم تقرر خاريهم عقيمهم رويتهم يغالتهم تمويات سقاهم يغالتهم تمويات نغوتهم يغالتهم تقرر سلاتس كفل زبالة ويسوس فليز بلايو فرخا فليز بلايو فرخا أرد بيو فرخا مستقبل غاسر المعزقا فليز بلايو فرخا فليز بلايو فرخا أرد بيو فرخا مستقبل غاسر المعزقا كبعنا هاللويا لا تقولي تغنى يسوس هاللويا يسوس هاللويا سبز قبرني يسوس فغر غايو دون زبرني يسوس فغر غايو سبز قبرني فغر غايو بويتا سبز قبرني عيوت غايو يسوس سبز قبرني فغر غايو بويتا سبز قبرني عيوت غايو يسوس سبز قبرني فرخاني ويتا سبز قبرني حيوت كاني يسوس سبز قبرني هذا ناي فوري والويل كاسك سهل محرتي وقنقها نبلكون بآخا غريبا خاطير وما يهوى ستسور سهل هذا ناي فوري والويكا زيت سهل مهرتي وقنقها بروحا سبيل بهوس نبلكون بآخا غريبا خاطير وما يهوى سبز قبرني فرخاني بويتا سبز قبرني حلوت كاني يسوس سبز قبرني فرخاني بويتا سبز قبرني حلوت كاني يسوس سبز قبرني يا يسوس سبز قبرني فرخاني ويسوس هاللويا اجمل سيلة كحاسبو كله تزيت حاسبني برتاي مهوكو بتاعباي دورو أملاح أفكرني بسلام نفر النباساي هجي مرسينة كحاسبو كله تزيت حاسبني برتاي مهوكو بتاعباي دورو أملاح أفكرني بسلام نفر النباساي سبز قبرني
زقبرني عليك يسوس زقبرني فرحاني قويتا زقبرني عليك يسوس زقبرني هذا ناي فوري وروير كازيت سهل محرتي وقنقها لوهات تخلد بفوز نبكو لآخا قريب كاتير ومعي هيوب سجيسوس سهيل هذا ناي فوري وروير كازيت سهل محرتي وقنقها لوهات بفوز نبكو لآخا قريب كاتير ومعي هيوب سجيسوس سهيل زقبرني زقبرني حلف كان يسوس زقبرني حلفاني قويتا زقبرني حلف كان يسوس ስለዚህ እስካሁን ዝበልዎ ካብዛ ፍቕሩ ካብ የሱስን የለዝፈለኒ ንዘለዓለም መሪፀዮ ነኹትዒሞኒ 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 እጅግርም ምስ ጐይታ እጅግርም ምስ የሱስ እጅግርም ምስ ጐይታ ዝጠዓሞ ሰብ እስከ ጥዒሙኒ ምስ ጐይታ ጥዒሙኒ ምስ የሱስ ጥዒሙኒ ምስ ጐይታ ጥዒሙኒ ምስ የሱስ እጅግርም ምስ ጐይታ እጅግርም ምስ የሱስ ካብዛ ፍቕሩ ካብ የሱሰይ የለዝፈለኒ ንዘለዓለም መሪፀዮ ነኹትዒሞኒ ካብዛ ፍቕሩ ካብ የሱሰይ የለዝፈለኒ ንዘለዓለም መሪፀዮ ነኹትዒሞኒ ካብዛ ፍቕሩ ካብ የሱሰይ የለዝፈለኒ ንዘለዓለም መሪፀዮ ነኹትዒሞኒ ካብዛ ፍቕሩ ካብ የሱሰይ የለዝፈለኒ ንዘለዓለም መሪፀዮ ስለዝስካን ዝበልዎ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ አልኳ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ አልኳ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ አምላኽ የለን ከማኻ ወጎይታይ አቦናትይ የለን ከማኻ የሱስ አምላኽ የለን ከማኻ ወጎይታይ አቦናትይ የለን ከማኻ የሱስ አምላኽ የለን ከማኻ ወጎይታይ አቦናትይ የለን ከማኻ የሱስ ዓደኳ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ ዓደኳ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ ዓደኳ የለን ከማኻ ስለዚህ እስከ አምላኽይ የለን ከማኻ ወጎይታይ አቦናትይ የለን ከማኻ የሱስ የለን ከማኻ ሃሌሉያ ወጎይታይ
ንስምካ ሃሌሉያ ክብሪ ንስምካ በይንኻ ይኻምሎኽ ነምልኸካ ኣሎና ንጉስ በይንኻ ኢኻ ንጉስ ነምልኸካ ኣሎና በይንኻ እውን በይንኻ ኢኻ ጐይታ ነምልኸካ ኣሎና በይንኻ ወስጡን በይንኻ ኢኻ ስሙን ኣሎና ዝባንካ ዘላለም ጸኒዑ ይነብር ዘንግ መንግሥትኻ ዘግጽዕናዩ ከማኻ ዝብል ኣይርከብን እዩ ኣዚኻ ዓቢኻ ሞላድት የብልካዩ ሃሌሉያ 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 ክብሪ ንስምካ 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 ሃሌሉያ ሃሌሉያ ክብሪ ንስምካ ሃሌሉያ ዝባንካ ዘላለም ጸኒዑ ይነብር ዘንግ መንግሥትኻ ዘንግ ቅንዕናዩ ከማኻ ዝበለ ኣይርከብን እዩ ኣዚኻ ዓቢኻ ሞላድት የብልካንዩ ዝፋንካ ዘላለም ጸኒዑ ይነብር ዘንግ መንግሥትኻ ሃሌሉያ ኢየሱስ ከማኻ ዝበለስ ኣይርከብን እዩ ኢየሱስ ሃሌሉያ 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 ክብሪ ንስምካ ሃሌሉያ ክብሪ ንስምካ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ክብሪ ንስምካ ሃሌሉያ ክብሪ ንስምካ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ በይንኻ ኢኻ ኢየሱስ ሃሌሉያ ከማኻ ዝበለ የለን ኢየሱስ ፍቕርኻስ ኢየሱስ ኣዝዩ ሃሌሉያ
ድጓየለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ ካብዛ ፍቕሩ ካብ ኢየሱስ የለ ዝፈልየኒ ንዘላለም መሪፀዩ ንቦቴ ዒሙኒ ካብዛ ፍቕሩ ካብ ኢየሱስ የለን ዝፈልየኒ ንዘላለም መሪፀዩ ንቦቴ ዒሙኒ ሃሌሉያ ዝጠዓሞ ሰብ ተሎ ሃሌሉያ ካብዛ ፍቕሩ ፈለየና የለን ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ተባረኩ
كبرنا أملاك يكون كم زلنا تسينا تصلي لنا أملاك توكيل أي فرهن سبك انتايك جبرانيو وأملاك مبسعها قبل عليه الله أبرهان هيوان أبكر ما أملاك ملالسي لنفسي كموت نقاريون كودكت أدحين كياني خمو مسوات مسجانا كغرب هالكاي كأملاك بزبرخت كباركم زي بيري مسجن هذا دويا زي بيري كموت زوجت حلوة أملاك قبل عليهم برخت أملاك قبل عليهم كخون تسقاك زي بيري قبل عليهم كنجربب هاللويا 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 برخون زلالما وأملاخنا نبونان እግዚአብሔር አቦ ነመስግነካ አለና ምሕረት ካን ዘላለም ስለዝነብር ሰናይ ድማ ስለዝኾንካ ከምዚልና እግዚአብሔር ቅዱስ ስምካ ክንጽውዕ ካባኻይሞ ብሩኽ እግዚአብሔር አቦ ነመስግነካ አለና ወአምላኽ ንስኻ ሕያዋይ ጓሳይ ኻሞ ብሩኽ እግዚአብሔር አምላኽና ንህይወት ዘላለም ዝመደብካና ንህይወት ዘላለም ድማ ዝጽዋዕካና አምላኽ አማእከልና ሕያው ይኻሞ ስምካ ብሩኽ ይኹን ንስኻ አምላኽ በይንኻ አምላኽ ይኻ ንብል አለና نسخان سمايات فتركا نمدرن نبحرن أباتات ندلو كل زجبركا أملاخ نسخا كابزل عالم نزل عالم أملاخنا يخمونا مسجنا كلونا نبارخ كلونا كزيابهير نودس نقدس مكا قدوس كزيابهير أبو جد ما أبو نتسلي علونا سلزم دكنا كزيابهير تسقى قابل عليهم يخون نبلالونا برخت قابل عليهم يخون نبلالونا كزيابهير كاب أكوي زبلك تحلوهم نتسلي علونا زمانهم كله ببرخت كاكود ونتسلي علونا عنكفات زبلة أير كبوم نبلالونا بشم يسوع كريستوس بركة እግዚአብሔር يهبتم تباهيلو كم تتصحفه بخلو نجار يهبتم نبلالونا بخلو نجار بروسبير يخون نبلالونا من قدوم زتمد مدى يخون نبلالونا أمروم እግዚአብሔር بقدس منفس كاي ملا نبلالونا نايزل عالم أملاخنا እግዚአብሔር ما مهرانوتم دما بتقبب كعبيهم ولد دما እግዚአብሔር بتقبب كنعبي تسقخان محرات كان قبل علينا يخون نجارنا كله እግዚአብሔር أبو أبتزي ودا محرت كان تسقخنا معك قبلنا سلسمع كنا كبر كلنا تقدس سمك يكون بقيتها بيسوع كريستوس يابسن. May God bless you. እግዚአብሔር መስገን ሕጅ ኻስሎ መባን 20 ክንጽልይና ሁላና ርእስና ክነድንና ሰማይን ምድርን ባሕርን አው ዘሎ ሁሉ ዝገበርካ ናይ ዘላለም እግዚአብሔር አምላኽና ንባርከካ ንዕብየካና ኣለና እግዚአብሔር ክትከብር ዝግባእካ አምላኽ ስለዝኾንካ አቦናን ጎይታናን አምላኽናን ስለዝኾንካ ተመስገን እግዚአብሔር በአኻ ስለስተሰመና ውልድካ ክንከውን መሰል ውልድነት ስለዝሃብካና እግዚአብሔር ሽምና መጽሐፍ ሕይወት ስለመዝገብካና እግዚአብሔር ክብር ንህበካለና بشم يسوع كريستوس بزن دغمات كرافرنا نملخك لنا እግዚአብሔር አቦ ሕጅ ኻኒ እግዚአብሔር ትነውጽኦ መባን 20 እግዚአብሔር ንኽብርኻ ክኸውን በፍታው ክንህበካ እግዚአብሔር አምላኺ ኃይልን ጥዕናን ጉልበትን እግዚአብሔር ሰሪሕና ክንአቱ ካባኻ ስለዝኾነልና ነመስግነካለና እግዚአብሔር አምላኺ ሕጅ ኻነቶም ዘይብሎም ክህቡ መታን ክኽእሉ እግዚአብሔር ናይ አፍ ደገ ስራሕ ክትከፍተሎም ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና እግዚአብሔር ስለ ሁሉ ነገር ተመስገን ተሪፉ ዘሎ ጊዜና ብሽም ኢየሱስ ክርስቶስ ስኻ ተረከቦ በነገር ሁሉ ስኻ ኽበር አሜን
بمدحاني تحبسي أمسكنك من مالسي تزين اللي زمدراوي يزلقو زلالماوي بمدحاني تحبسي أمسكنك من مالسي أمسكنك عنه أمسكنك عنه أمسكنك يسوس أمسكنك أباركك عنه أباركك عنه أباركك يسوس أباركك أبتزلو أمسكنك أبتزلو أمسكنك تبقى أمسكنك تمسكن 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 اللي يسوس تمسكن تبارك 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 اللي يسوس تبارك سنة رخاب انت حالفكو حلفين ترفين انت ريقو زي العالماوي وتكبر غبكو بأخاويتا عجيب اللهو زي العالماوي وتكبر غبكو بأخاويتا عجيب اللهو مسكانا قلبي مليو وداسيخا واشتغازيو زلالماوي وتكبر غبكو بخاويتا عجيب اللقو مسكانا قلبي مليو وداسيخا واشتغازيو أبتزلو أمسكنك أبتزلو أمسكنك أبتراوى أمسكنك أبتزببا أمسكنك تمسكن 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 اللي يسوس كبرنا ملاخ يخون قدوسان كعب سلام ناب حبرت قدوسان مصاكم ناملاخنا مسغنو لذهبنا كل طعنان حيلن سم እግዚአብሔር አምላክ ካብ ዘላለም ንዘላለም ብሩኽ ይኹን ተኺልና ናብ ቃል አምላክ ንሐልፊና ሎም ዘገልግለና በቃል አምላክ ፓስተር ባህታይ ጊዜና ውሕሊ ፈኽበ يخون ايش مزيع نግዚአብሔር ከተምልኽ ኢልካ ቃሉ ክትሰምዕ ኢልካ ምስ ህዝቢ ኣምላኽካ ሕብረት ክትገብር ኢልካ ናብ ቤት ኣምላኽ ምምጻእ ዓብ ክብሪ ዓብ በረኸት እዩ ስለዚ ጎይታ ባርኽኩም ክበል ፈቱ ናይ ብሓቂ ልብ ዝመቅል ወይ ውን ናትኩም ኣቴንሽን ዝደሊ ካል ነገር ስለዚ የለ ይኮነ ኩሉ ሓዲካ እግዚአብሔር ቀዳማይ ሰሪዕካ ናብ ቤቱ ክትመጽእ ክቡር ነገር እዩ እሞ ከምዚ የብዛሐልና እግዚአብሔር ክብረና አምላኽ ኹን እስኪ ቀጥታ ናብቲ
زحاسكو خفليخن كيدينا أب قداماي تسالونكي معرف حموشته قداماي تسالونكي معرف حموشته كاب حدا جميري خسع فقد عصرت حدا خنببي كم زي يبل قناخ حواتي تامعلت قويتا خمسرا خوينا بليت خمت تمتص بعلاتكم أرجيكم تفلتيكم أمه بناي زماناتن جزيتاتن كنصحفلكم مسي عيد ليكم منيو سلامن دحانن يخبلو خلو نتنستقلو لا وكم زحزا شعو طفات بدنجتي مصوم كتون اي كملطون يوم نسخاتكم جنا احواتي كلاتكم دق برهان دق معالتن يخم امو اتا معالتتي خمسرا خيت مصكم مسي اب صلمات ايكونكم نزلخم نحنا ناي ليتن ناي صلماتن ايكونان دقيم ننقحن نتنققن انبر كمتم كالوت اين دقس اتوم زدقسوس بليتيوم زدقسو اتوم زسخرون بليتيوم زسخرو نحنا قنا دق معالت خابكو الناس درع امنتن فقرن نتا تسفا مدحانون كم قرع رئيس غيرنا تخدينا نتنقق عملاخ بقويتانا يسوس كريستوس مدحان كنركب انبر نقط عاس اي مدبرنان كريستوس انت نقحنا ويس انت دقسنا مسوع حبيرنا بهيوت انت خنبريلو سلينا موتي سلازي كم تتقبرون زلهم نحد حدكم تمععدو امو اتحاده نتحاده يهنصو يبل እግዚአብሔር ተመስገነ ይሁን ሎሚ በዚ ካብዝ ክፍል ዝተበጊስና ቃል እግዚአብሔር ክንካፈሊና አርእስተይ ጎይታ ኢየሱስ ይመጻአሎ አምላክ ተመስገነ ይሁን አሜን ጎይታ ኢየሱስ كتعم زي اخل تسبكت يا كبرنا املاخ اخون نصلي هللويا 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 اب سماينا مدرن ملؤ سلطانن ملكن زلكا እግዚአብሔር አብይ አምላክ ስልጡን አምላክ ካል ኩሉ አምላክ ዘላለም ህያውን ዝኾንካ አምላክ ኩሉ ትርኢ ኩሉ ትፈልጥ አምላክ ንስኻ አቦና ንስኻ አምላኽና ስለዝኾንካ ንስኻ ዘላለማዊ ፍቅሪ ስለዘፍቀርካና ኣብ ጸጽባህ ብምሕረትካ ኸኣ ስለተታትየና ንምስግነካ ኣለና ሎሚ ነፍስ ወከፍና ረዲእካና بتعنا باريخ كانا حيلي هيب كانا أبيتك خنقكب غير كانا اللخامو ازي نايم حرتكا مجلس اسلزخونه እግዚአብሔር ክብርነ በካለና ነመስግነ ካለና بزي مخنيات አከብ ካናን እግዚአብሔር አምላክ ንልብ ነፍስ ወከፍ بزرዳ መገዲ ንስኻ በቅዱስ መንፈስ ቃልካ ከተብጽሕ እግዚአብሔር አምላክ ክትንከፍ ናብትትደሊ ሐሳብ ننفس وقفنا لبنا ختقنع እግዚአብሔር አምላክ አእምሮና ሐሳብና ውሽጥና بفقاد كان بحساب كان كملا بزا ساعات زي اقالك خزر ناخ حليفه بكالله ويتاس للسمع كاننا نمسغنك نحنا مبرخ نحنا متخاب زيد اللي كفو تصاراري بغويتا بيسوسم يقاوم الله بسم يسوس تأثيرو يخيد كبرخا غنا منغونا يسلطن ስለሰማዕ ካና ተመስገን ክብር ሁሉ ንዓኻ ይኹን ኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይመስገን ይሁን ጎይታ ኢየሱስ ይመጽእ አሎ ስለዚህ ትንኡ ስዕብ ዓልኹም መልእዎ ይኹም ንቑሑዲዩ ተጠንቀቑዲዩ ተዳለውዲዩ ብዙሕ ክንምልእ ኣሎ ንኽእሊና ስለዚህ ጎይታ ዝቃለ እዚ ናብ ልበይ አምጪዎ بفلاي زي داقم ممصا ويون
ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንደገና ናብ ምድሪ መምላስ ኣብ መጽሓፍ ቅዱስና ብፍላይ ከ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይውን ኣብ ብዙሕ ቦታ ተጠቂሱሎ ርግጽ እቲ ቀዳማይ ምጽኣት ጎይታ ኢየሱስን ካልኣይ ምጽኣት ጎይታ ኢየሱስን ተሓዊሱ ኣብ ብዙሕ ተሓዊሱ ኢና ንረኽቦ ብዝኾነ ኣብ ሓድሽ ኪዳን ግን እንተርኢና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ይኹን ሐዋርያት ሰቢኾሙሉን ምሂሮሙሉን ጽሒፎሙሉን እዮም ኣገዳስነቱ ይረኣየካ ማለት እዩ ካብተን 27 መጽሕፍቲ ናይ ሓድሽ ኪዳን ብዛዕባ ምጽኣት ጎይታ ኣብተን 23 ብግሉጽ ተጠቂሱ ንረክብ ማለት እዩ ስለዚ እቲ ዝርግሐ ወይ እቲ ሬሽዮ ክንርኢ ከለና ካብ 30 ፍቅድስ ሓንቲ ፍቅዲ ብዛዕባ ምጽኣት ጎይታ ትዛረብ እዚ ዘልዕል ዘለኹ ንምንታይ እዩ ኣብ ቤተ ክርስቲያን ክስበኸሉን ክንገረሉን ዝግብኦ ርእስቲ ኣገዳሲ ዝኾነ ርእስቲ ፍላይ ኣብ ዘመን እዚ ዝያዳ ነቲ ሰብ ካብቲ ዘለዎ ሕንቃቐ ካብቲ ዘለዎ ጣዕሚ ምድሪ ካብቲ ዘለዎ ነገር ዘሸቁርር ዘሰንብድ ዘሰክፍ ከይከውን ኣይትዛረብሉ ዝርእስቲ ዝግደፍዎ ናብ ምባል ተበፂሕ ኣሎ ንዓና ንህዝቢ ኣምላኽ ግና ንዓና መጽሐፍ ቅዱስ ስደተኛታትን መጻእተኛታትን ንዝብለና ግና ንዓና ርግጽ ዝኾነት ሰማያዊ ሃገር ንዘላትና ግና ንዓና እንናፍቆ ጎይታ ንዘለና ግና እዚ ርእስቲ ዝኽልዓል ኣለዎ እዚ ርእስቲ እዚ ክስበኸሉ ኣለዎ ክንገር ኣለዎ ክሕሰብ ኣለዎ ክናፈቕ ኣለዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እንታይ እዩ እቲ ቀንዲ ሓሳበይ ሎሚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ንፈሪሳውያን ብዛዕባ ደመና ትፈልጡ ማይ ክመጽእ ትብሉ ብዛዕባ ነፋስ ትፈልጡ ዝኸውን ትብሉ ኣቱም ጉቡዛት ስለምንታይ ደኣ ነዚ ዘመን እዚ ዘይተስተውዕልዎ ስለምንታይ ደኣ ነዚ ዘመን እዚ ዘይትምርምርዎ ንዘመኖም ሰሪ ዘይምልላይ ንዘመኖም ሰሪ ዘይምስውዓልን ዘይምፍላጥን ምስ ኢየሱስ ተመሓላሊፎም ነቲ እግዚአብሔር ነኦም ንምድሓን ኢሉ ዝለኣኾ ክቡር ዝኾነ መድሓኒ ኣብ ማእከሎም ዝተስዐ ብኦም ከዓ ወንጌል ምብሳር ዝጀመረ ጎይታ ምስኡ ተመሓላሊፎም ስለምንታይ ነቲ ዘመን ኣይፈለጥዎን ቃል ስለዚ ይፈልጡ ይኮነን بقال ملوات يمنيرم قلنا زمن يستوعلون لومي نعنا نتزمن استوعلوه نتزمن فلتوا كنري كنعزب قنعي انتهى يخونا له نبي قصو خيدا له كنقح مأنتي مسأت قويتا نعنا نتم زي أمنو نتم نقويتا زي فلتوه كم سراقي زمصم حندبتي زمصم نعنا قلنا انتهي لنا قويتا تاود سبز مسألة معلتي تفلتوني خمومو تدالخم كونو ود سب زي حسبكم ما جزي كمسي إمو تدالخم كونينا تباهلنا نعنا أنا أمنتي قويتا خمز مسألة فلتينا جن بيني تساعد بيني تجزي مخانا ينفلتنينا سلازنا أنا أبزي حسبنا يخون خالي جن كم سرع جن أيكونني كبرنا أملاخ خون حلف زلنا هزبينا قويتا يسوس يمسح له إنه قلتيفه مسح الله آمين قويتا يسوس نعايلو يوحنس كمزي كحسب جزي وسدن ملسيلو إذا خبل جزي وسدن إذا نجرزلو قويتا مسح له قلتيفه آمين قويتا يسوس أمين قويت هيسوسنا نا أماني كابزي زخبر نجر يلن كابزي زبلز نجر يلن كابزي زلع كابزي نلعل كبها كنافق زقبو يلن يا بيهري مسجن
أبزي قدم زنببكو خفلي أب قدماي تسالونكي أنتاي زبلك على الله تحدن كلتن دقيمة خنببا جناخ حواتي تمعلت قويتا خمسرع خوينا بليت خمتمتس بعلاتكم أرجيزكم فولتيهم مو بناي زماناتن جزيتاتن كنت صحفولكم سي عيد ليكم منيو حجي أبزي أنتاي تبل حساب نرق لنا معلتي قويتا تبل معلتو قويتا تبل باولوس معرف أربعته معرف أربعته بزعبا نتكت ناي قدسان الزارب قدسان كم زنتقو قويتا كم زمتص قدسان كأب أير كم زقبلو بفلايكا بزعباتهم بقويتا ويون قويتا أمينهم زدقسو اتهم زموتو السما قديمهم كم زتسو نحناتهم به وزلنا خا دنقت لويتنا نحناون كم نلعل يزارب أمعرف أربعته أبزقن حد شار استي يجمر أمعرف حمشته حد شار استي السخاء انتايو معلتي قويتا معلتو قويتا انتاي مالتي معلتو قويتا بزا كفل زياء إنا خنرئا ذا معلتو قويتا تبل أبلي كيدان تتقيسون رخبو إنا وحدش كيدانون تتقيسون رخبو إنا هجيقن بمسرت ذا خفل زياء إنا نخدع معلتو قويتا مالت أب تاريخ دك أدام أب تاريخ دك سبات أجزي أبيهر بقلوز أبناي سب نجرت ألك أزاء تولو ويون أجزي أبيهر نتهم نعوزة زي فرحن برسي الناس ملالسون نوانجيل زناس أقول نخرستوس يسوس زي تقبلون نعاتاتهم حني نمفداي زقلت علي إذا ما علت قويتها زبهل أجزابيها أبقى مدرين زلوا حتى أن قطعوا زفس سلوا زبن سجى زبك علو تقول أبحدش كده قويتنا يسوع كريستوس كابزمس قالوا جميرو سب منفس أملاخ الناترته أجزابيها كابت عقستو تلعله خم حرتو تلعله بزح عمس بزح كفات أجزابير تحكيسو ساعتها ما علتتي أخذ صنحي تام علتتي بيت خريستيان مستندكت قدسان مستندكو جنا تام علت قوي تاخذ قلصيا بزعبا أخذ زارب كله كمتي نتنستي قلولاو زحزا ولا قدم حجي حمش تزولدت تكون 4 تزولدت تكون 6 تزولدت تكون بزا معلت زي اي زولد لا بتخكل كتزارب اي تخلني اما قدكو زحرسالو اما كيناكو زحرسالو ابزقشوكو زحرسالو ابا اير زحرسالو سلامنتها ايزي متخلاخلا كنت تزفلطو اي تفلطني يا معلتي زحرسالا كم زحرسا فلطاينه بتخكل تسعاتا كن اي فلطاني اتحمام حرس مس جمره اتتحرس بيت الدوكه تبلو يتقلني حريسه طريقه تقلاقل كابقص صران العلي تمعلت قويتا خا اغزابير بقطعه مستغلصه يونايتد نيشن دواي بلو بعل امريكا دواي بلو جميرو خسع زود اغزابير زفردلو غزي እግዚአብሔር በሐነ መፍዳይ ዝግለጸሉ ጊዜ ትግዚያቲ እግዚአብሔር ጻድቅ ፈራዲ ከመሕር ኩሉ ጻድቅ ክፈርድ ኩሉኻ ጻድቅ እግዚአብሔር አይሕመ አይክሰስ ስለዚህ እቶም አህዛብ ወይወንቶም ናአምላኽ ዘይፈልጥዎ ሰባት اتي امازاصا غويتا مالتي ويون اتي تامعلت غويتا اب كمي زبل اوانيات مصومن تلكا اساتون دحانن سلامنيو ابسبلو دحانن سلامني حجب نبولو باسرائيلنا بايرانن غيزياو زخونه سلام دحانن سلامن كتبلو تخيل انديخا صباح
እንታይ ይፍንጀር እንታይ ይውላዕ ንሕና ይንፈልጥና ሰብ ግን ክዓርፍ ኽእል እዩ ድሓንን ሰላምን ኮይኑ ክብል ኽእል እዩ ግን ጊዜያዊ እዩ ሽዑ ድንገት ፍርዲ ይግለጽ ማለት እዩ እግዚአብሔር ሞት ሓደ ርሲ ኣይፈቱን እግዚአብሔር ኩላቶም ክንስሑ ክምለሱ እዚ ይትፈቃድ አምላኽ ንሕናውን ወንጌል ቤተ ክርስቲያኑን ወንጌል ክትነግር ዝግባአ እዞም ንፍርድ ዝተመደቡ ወይውን እዞም ብፍርድ ክጠፍኡ ዘለዎም ምድሓን ምእንቲ ክረኽቡ እዩ ኣብ ዘበን ጸጋ ሽዑ ቀሊል ኣይከውንን እዩ ቀሊል ኣይከውንን እዚ ክፍል እዚ ክንሪኦ ከለና ብፍላይ ኣብ ፍቕዲ ቀዳማይ ተሰሎንቄ 5:4-5 ብዛዕባኦም ከምዚ ክዛረቦ ዝጸናሕኩ ዝዛረብ እሞ ናብ ኣመንቲ ምልስ ኢሉ ግን ንስኻትኩም ግና ይብል ንስኻትኩም ግና ኣሕዋተየ ኩላትኩም ደቂ ብርሃንን ደቂ መዓልትን ኢኹም እሞ እታ መዓልቲ እቲኣ ከም ሰራቕ ከይትመፀኩም እሲ ኣብ ጸልማት ኣይኮንኩምን ዘለኹም ንሕና ናይ ለይትን ናይ ጸልማትን ኣይኮናን ኣሜን ደስ ዘብል ተስፋ ድኹም ደይነበረኒ ብታ ማሕበር ዝጋገሰብ ደይነበረኒ ኩልኹም ክብል ከሎ ብጣዕሚ ገርመኒ ንስኻትኩም ግን ኣሕዋተየ ኩላትኩም ደቂ ብርሃን ኢኹም ደቂ መዓልቲ ኢኹም ወአብርሃን ዝኸይዳ ዕንቀፍን እዩ ጉድጓድ ተሎ ነጢሩ ሓልፍ ወይ እውን ተኣሊ ሓልፍ ዝዕንቅፍ ነገር እንተሎ ይርአዩ መዓልቲ ስለ ዝኾነ ብርሃን ስለ ዝኾነ አምላኽ ዝተመስገነ ይኹን ብርሃንና ቃሉ እዩ ብርሃንና መንፈሱ እዩ ብርሃንና ጎይታ እዩ አምላኽ መስገን ናብ ሓቂ ዘበለ ዝመርሕ መንፈስ ክሳብ ዘሎ እሱ ብዕሩይን ቁኑዕን መገዲ ዘይትጣዓሰሉ መገዲ ይመርሐካ ክስዕብ ፈቃደኛ እንትኾንካ እግዚአብሔር ይመስገን መቐጸልታ ጎይታ ኢየሱስ ብዛዕባ ኩነታት ኣማጻጽኡ ክዛረብ ከሎ ሐዋርያ ጳውሎስ ክገልጾ ጸኒሑ እንዲ ንሰብ ተሰሎንቄ ጎይታ ኢየሱስ ከዓ ክዛረብ ከሎ ኣብ ሉቃስ 17 ካብ 26 ጀሚረ ከንብብ ከምዚ ይብል ከምቲ ብዘበን ኖህ ዝኾነ ብዘበን ወዲ ሰብ እውን ከምኡ ክኸውን እዩ ክሳዕታ ኖህ ናብ መርከብ ዝኣተወላ መዓልቲ ይበልዑን ይሰትዩን የእትውን የተኣታትውን ነበሩ ማይ ኣይሂ ድማ መፀን ኩላቶም ኣጥፍአ ብዘመን ሎጥ ድማ ከምኡ ኾነ ይበልዑን ይሰትዩን ይሸጡን ይሻየጡን ይተኽሉን ይሃንጹን ነበሩ በታ ሎጥ ካብ ሶዶም ዝወፀላ መዓልቲ ድማ ካብ ሰማይ ሓውን ዲንን ወረደ ንኹሉ ከዓ ኣጥፍአ በታ ወዲ ሰብ ዝግለጸላ መዓልቲ ድማ ከምኣ ክኸውን እዩ ወይ እውን ከምኡ ክኸውን እዩ ዘገርም ነገር እዩ የናጻጸር እዩ ዘሎ ካብ ኣፉ ዝወፅእ ዘበለ ኩሉ ሓቂ እዩ ካብ ኣፉ ዝወፅእ ዘበለ ኩሉ ዝፍጸም እዩ ስለዚ የናጻጽር ኣሎ ኩሉ ቃል ኣምላኽ እንዲንዕኡ እቲ ሕሉፍ ከም ሕጂ ኮይኑ ዝርእዮ ጎይታ እንታይ ኢሉ ብዘመን ኖህ ከምዚ ነይሩ ሽዑ ነይሩ ንሱ ብዘመን ሎጥ ከዓ ከምዚ ነይሩ ልክዕ ካብ ብሱል ጥረ ከም ዝበሃል እዞም ሰባት እዚኦም ክምዝዖም ከሎ ነዞም ሰባት እዚኦም ከኣልዮም ከሎ ክኽውሎም ከሎ ስለ ዘስመርዎ ኣብ ቅድሚኡ ሞገስ ስለ ዝረኸቡ እግዚአብሔር ስለ ዝራሕርሓሎም እዞም ክልተ ሰባት ምስ ቤተሰቦም ከድሕኖም ከሎ ንርኢ ትፍርዲ ድሕሪ እዩ ዝቕፅል ልክ ኣብ ተሰሎንቄ ሪኢናዮ ቅድማ ምዕራፍ 4 ንጥቀት ኮይኑ ቅዱሳን ተነጢቖም ድሕሪኡ ከዓ ፍርዲ ምድሪ ቀፂሉ ኣብ ሓጢአተኛታት እዚ እውን ልክዕ ከምኡ እዩ ዝብለና ዘሎ ጎይታ ኢየሱስ ንኖህ ምስ ኣለዮ ፍርዲ ቀፂሉ ንሎጥ ካብ ከተማ ሶዶምን ጎሞራን ምስ ኣውፅኦ ከዓ ፍርዲ ቀፂሉ ማለት እዩ ስለዚ
بتا ود سب زغلص الله معلت دما كمو كخونيو እግዚአብሔር ይመስገን ንቤተ ክርስቲያን ነቶም ዝተዳለው ቅዱሳን መጀመሪያ ወስዶሚ ድሕሪ ፍርድ ዝቀጽል ማለት እዩ ኣብዚ እቲ ናይ ኣመንቲ ሓለፋ እንታዩ ከምዚ ክንጠቅሶ ዝጸናሕና ናይ መዕላይ ነገር ኣሎ ናይ ምኽዋል ነገር ኣሎ ናይ ሙሳድ ነገር ኣሎ ብሓፈሽኡ ግን ካብታ ዝድሓናላ መዓልቲ ጀሚሩ እቲ ሓለፋ ከም ኣመንትስ ዘለና ሓለፋ እንታይ እዩ ኣብቲ ተስፋ ኣምላኽ ደው ምባል ኣዝዩ ሓይሊ ዝኾነካ ኣብቲ ጎይታ ዝገብሮ ዘሎን ዋላ ንመጻኡን ዝገብሮን ኣብኡ ምድጋፍ ንኽጸንዕ ደው ክትብል ሓይሊ ዝኾነካ ስለዚ ከምዚ እቲ ንምጽኣት ምድላውሲ ኣባናት ተሓድገ ይኮነን ኣባናት ጥራይ ዝተሓድገ ይኮነን ቅጻሊ ብመንፈሱ ኣማሕበሩ ዝዓይ ጎይታ ኣሎ እግዚአብሔር ይመስገን አካሉ እንዲያ ኣብታ አካሉ ናቱ ህይወት ኣብታ አካሉ ናቱ መንፈስ ኣብታ አካሉ ናቱ ጸጋ ብምስዳት ንማሕበሩ የዳልዋ ኣሎ እግዚአብሔር ይመስገን ካብ መጀመርያን ተርኢና ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 9-10 ከም ዝብል ቃል ኣሎ አምላኽ በጎይታና ኢየሱስ ክርስቶስ መድሓን ክንረክብ እንበር ንቁጣስ አይመደበናን ክርስቶስ እንተነቂሕና ወይስ እንተደቂስና መስኡ ሓቢርና በህይወት ምእንት ክንነብር ኢሉ ስለና ሞተ ሞት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኣና ምስ አምላኽ ምትዕራቅ ምድር ምስ ሰማይ ምትዕራቅ ጥራይ ኣይኮነን ዘለቀይታ ዘለዎ እዩ مسؤ نحوارو مسؤ نزل علم بهيوت من تخنبر سلينا موتي سلازي بهيوت نزل علم ناين نبرلو مستير ناين نبرلو واقع تخفيلي كما أملاخ تودي سلازي سماي نزل علم كم ننبرات فلتنا قويتا نزل علم كم ننبر جيري واقع خفيلو لنا دس زبلا يكون نزي እግዚአብሔር ይመስገን ኣብ ጻዕርና ዝተሓደግና ይኮና ከም ዝስንኻ ነኺስካ ኣይኮነን ዝወድኦ ነገር ኣሎ ነትውድኡ ነገር ምእማንን መፍላጥን ኣዝዩ ኣገዳሲ ስለዚ መደብ እግዚአብሔር ንኣና ንቁጣዕ ኣይመደበናን በፍጹም ንምንታይ ደኣ ንዘለዓለማዊ ህይወት በቃ ንዘለዓለማዊ ህይወት ካብዚ ጀሚሩሎ እግዚአብሔር ይመስገን ኣብዚ እንታይ ኢሉሎ انت نقيحنا بهيوت انت لنا مالتيو انت دقيسنا ويون انت ميتنا انت حليفنا مسؤ حبيرنا بهيوت كنبر اي واقع خفيلنا እግዚአብሔር ይመስገን ይሁን ክቡር ዋጋ ዝተኸፍለልና ህዝቢና ንሕና ኸ ነዚ አሜን ኢልና ዝተቀበልና ህዝቢና አምላኽ ይመስገን ነዚ ምቕባል ጭንቅ ዝኾነም ብዙሓት እዮም ንሕናውን ልክዕ ከም ኖህ ንሕናውን ልክዕ ከም ሎጥ ካብሱል ጥሬ ዝወፀና ህዝቢ እግዚአብሔር ዝራሕራዓልና ህዝቢና እግዚአብሔር ይመስገን ኣብ ዮሐንስ 11:25-26 ከም ዝብል ቃል ኣሎ ዮሐንስ 11:25-26 ነታቀዲመ ዝበልክዎ ዘጽንዕ እዩ ኢየሱስ ከኣ ትንሣኤን ህይወትን ኣነ እቲ በኣይ ዝኣምን እንተ ሞተኳ ብህይወት ክነብር እዩ ነፍስ ወከፍ በህይወት ዘሎሞ በኣይ ዝኣምን ከኣ ንዘለዓለም ኣይመውትን ሃሌሉያ ታምስጢር እንታያ በኣይ ዝኣምን እንተ ሞትካ ካብ ህይወት ናብ ህይወት ኢኻ ትሰጋገር እታ ሞት ብሪጅ በቃ ከምዝ መሰጋገር ድልድል ኣብዚ በህይወት ኣለኻ ምስ ጎይታ ኣብቲ ኸኣዳ ዝበለጸ ህይወት ምስ ጎይታ ትሰግር ትንሣኤን ህይወትን ኣነ ስለዚ እንተለኻ ንዘለዓለም ክትነብር ኢኻ ስለምንታይ በኣይ ስለ ዝኣመንካ ሞት ሲዒሩ ዝተንስአ ጎይታ ይዘለና ክብርና ኣምላኽ ይኹን ብተወሳኺ ኣብ ምድራዊ ጉዕዘና ክድግፈና ክሕግዘና ኣብ ዕብራውያን 9:24 ከም ዝብል ቃል ኣሎ ዕብራውያን
9:24 ክርስቶስ ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ክረኣየልና ናብኡ ናብቲ ሰማይ ኣተወንበር ኣብቲ ምስሊ ሓቂ ኣብቲ ብኢድ ተገብረት መቕደስ ኣይኮነን ዝኣተወ ናበይ ኣትዩ ናብታ ሰማያዊት መቕደስ ኣብ ህላውነት እግዚኣብሔር ስለምንታይ እንተልና ንዓና ክረኣየልና ብኻልእ ኣዘራርባ ተንተሸንከራ እዳው ኣነኮ ምእንቲ ወደይ ምእንቲ ጓለይ እኮ ዋጋ ከፊለ ነቦስ ከምዚ ገይሩ የርእዮ ተወግአ ጎኑ ጠበቃ ኣለና ኣበቦ ወደይ ጓለይ ዝብል ስለና ዝጣበቕ ዋጋ ዝኸፈለልና ሕጂ እውን ስለና ዘማልድ ኣብ የማን ኣቦ ኮይኑ ስለና ዘማልድ ጎይታ ኣለና እንታይ ዝበለ ውሕስነት እዩ እዚ ቃል እዚ ሓቂ እዩ ምቕባሉ ከዓ ጉቡእ እዩ ናይ ብሓቂ ክንጸንዕ እንተኾይኑ ከይንነቃነቕ እንተኾይኑ ነዚ ትኹል ቃል እዚ ኣሜን ኢልና ክንቅበሎ ፍቓድ ኣምላኽ እዩ ኣቦ ኮለን ክጋገ ክእል እየ ክዕንቀፍ ክእል እየ ክወድቕ ክእል እየ ግን ስለይ ሙሉእ ፍጹም ኮይኑ ብቅድሚ ኣምላኽ ዝቐረበ ዝረኣየለይ ጎይታ ኣለኒ ሃሌሉያ ሃሌሉያ ጸላእ ድኻምካ ክርእየካ እዩ ዝደሊ መንፈስ ኣምላኽ ግን ንጎይታ ክርእየካ እዩ ዝደሊ እቲ ዓወት ከዓ ኣብኡ እዩ ርእስኻ ብምርኣይ ዙርያኻ ብምርኣይ ዘይኮነስ ንመን ብምርኣይ ንኢየሱስ ብምርኣይ ጀማር እምነትና ደምዳሚኣ ከዓ እሱ ስለ ዝኾነ እሱ ከዓ ብዘለዓለማዊ ፍቕሪ ስለ ዘፍቀረና ክብሪ ንስሙ ይኹን ከም እተባረራ ባጊዕ ነርኩም ኢኹም እሞ ሕጂ ግና ናብቲ ጓሳኹምን ሓላው ነፍሳትኩምን ተመሊስኩም ኣለኹም ይብል ቀዳማይ ጴጥሮስ 2:24 ተባሪርኩም ፋሒልኩም ቃሕቲኹም ነርኩም ሕጂ ግና ናብ መን ተመሊስኩም ናብቲ ጓሳኹምን ሓላው ነፍሳትኩምን ጎይታ ኢየሱስ ምስ ዓረገ እዩ ጴጥሮስ ዝጽሕፍ ዘሎ ሓላው ነፍሳትና ህያው ዝኾነ ጎይታ ኤልሻዳይ ዝኾነ ጎይታ ብቦታ ብኹነታት ዘይውሰን ሃሌሉያ ከም ዝበለ ጎይታ ኣለና ጓሳ ሓላው ነፍሳትና ኣብ ነዚ ዘጽንዕ እውን ኣብ ዮሐንስ 10:27-29 ከም ዝብል ቃል ኣሎ ዮሐንስ 10:27-29 እተን ኣባጊዕ ግና ድምፀይ ይሰምዓ ኣነ ከዓ እለልየን ንሳተን እውን ይስዕባኒ ኣነ ከዓ ህይወት ዘለዓለም እህበን ንዘለዓለም ድማ ኣይጠፍኣን እየን ካብ ኢደይ እውን ዝምንዝዐን የልቦን እቲ ንኣታተን ዝሃበኒ ቦይ ካብ ኩሉ ይዓቢ እዩ ካብ ኢዳ ቦይ ሓደ እኳ ክምንዝዐን ዝኽእል የልቦን ኣባጊዐይ ንሱ ዋና ንሕና ከዓ ናቱ ሞጓሴ ናቱ ባጊዕ ስለዚ እተን ኣባጊዐይ ሓደ መለለይአን ድምፀይ ይሰምዓ ይስዕባን እየን እታ ድምፆ ትሰምዕ እታ ትስዕቦ ነፍሲ ኣብ ውሕስ ቦታ እያ ዘላ ኣብ ጉስነት ኣምላኽ ሕጂ ነቲ ነገር ሓቅነት ናይቲ ነገር ከጽንዕ ካብ ኢደይ ዝምንዝዐን የለን ካብቲ ንዕአን ዝሃበና ኣቦይ ከዓ ዝምንዝዐን የለን ብስላሴ ተሓቲሙ እዩ ትናህና ውሕስነት እግዚአብሔር ይመስገን ስለዚ بوجن እግዚአብሔር بوجن ጎይታ تزلنا حلفا أزيو زتأمامن صنعني أزي سلازي أبزي كنسرت قنعي جنك الأملاك كأ نعنا نتايب لنا نقحي بلنا تتنققي بلنا تدالوي بلنا سلازي قويتا أزي سلاز قبره فتصم زخونا زل عالما وحسنات على لنا خندمدم أين خلنينا نحنا ترالو بوجن እግዚአብሔር እኮ አሁን እንተኾነ نحنا شلل نبل انتخوينا نحنا نتوهبنا نجر ندربن تخوينا نحنا حقونا ويزباننا ويهبنا أبكالنا نتتوافرنا جن أجد
قديدو زملس يلن أبون ولدو خمس قطع خيلي مكر خيلي قسس خيلي مملاس انت اللي تعنا له مملاس تلي متنسى له انت زي اللقن شمقويتا سلت صوعك أمانية سلت تبهالك بيت خريستيان سلت زمصاك سلت ملالسك ازي ودو وحسنة الليلك اي تحسبني خاص لذي ويك تحسب اي قباني انتاي دا ترى لنا سلازي كابت ترى حدا انتاي كتأكس دل سفي عندي زرقست زي قن لومي كذا خاخروكمن كنك حكمني تعلامة هو تمهرتن ممهارا يكونن هاري باولوس اب فيليب 3:10 اب فيليب 3:10 كم زيبل نحنا قنا هاجرنا اب سمايات يا كابعون مدحاني نسو قويتانا يسوس كريستوس نصبي اللونا نسو بتن خلخ مالكلو زكالو حيلي نتخبر سقوم انت خمسل نزناي وردت سقانا كلوت اويو ملاخ مسكن سلازي كابزي انتاينا كاب ترى اماني الى زحسبكو حده زصبه لبي كهلونا نمصات قويتا زصبه لبي زصبه لبي كهلونا كلنا نفلطينا بيتسبنا قلي كاب أفريقيا خمس هلو معس جميرنا إنا ندالو بقى مسألو حوي مسألو بعل بيتيت مسألة بعل بيتي مسألو الكس تدالو بقى بجزخات قبرو مدلوات الله بفلاي تا زموس ولا معلتي سرح يلن شعو قصرا مسكالي يلن شعو ولا بصراحة تصويعك خندزي انت بقولوا حلفا انت ابوها نو لو مقاش هلني زصبي قاش هلني شعون عباش هنستتي لو نو صبي قاش هلني بزح عينة عدمن تمسكا نو قاش هلني زصبيو صبي قاش هلني بجحبا مسألنا بزيادة ليك الله نو صبي قاش هلني ويتردان حواتي ويتردان ويتا يسوس يمصالو كل امرخا كل لبخاس بتتصبي غاشات تحس سلازي ولا تدونغي خم قبولي خات وسدو نقو تخيد ايربورت من هالبا ساعة 4 توصخون تغاشا ابا صيتم كتبل توعل صيتم كتبل يمصالو غاشاي هالليليا بيت كادالي خا مغبد دالي خا كدانكا ايركا مصالو غاشانا مصالو غويتانا صبي دلنا حاريا باولوس صبي زنبره غويتا كبرتو سلازردا ابز مدر لبو زودقلو ነገር አይነበረን እንታይሉ سي نخلص كم غحاف قصرو ይሉ نقدميت نابز عسب عوت ማጣጠር አለሁ ዝነበሮ ናይ ዓሌት ነገር ናይ ትምህርት ነገር ወላ ናይ ፈሪሳውነት ነገር ንኹሉ ከም غحاف ቆጽሩ ምን ትፍልጠት ጎይታ ኢየሱስ በቃ ንቅድሚት ማጣጠር አለሁ ናብታ ዓስብ ዓወት ኢሉ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ይጽበ ስለዝነበረ ይሰብኮ ነይሩ ዝምጻት ጎይታ ይጽበ ስለዝነበረ ይጽሕፎ ነይሩ ይጽበ ስለዝነበረ ይነብሮ ነይሩ መዓልታዊ ኣብ ካልእ ቦታውን እቲ አጻባብያ እንተሪኤና ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ካብ ሓደ ጀሚረ ክሳብ 5 ከንብብ ምዕራፍ 5 ካብ ሓደ كساب 5 خلاي قرنتوس يزنبب زلخو خمزي يبل اذا مدراويت ناي دنكان بيتنا تفرستكوا
ሓንቲ ህንፃ ካብ ኣምላኽ ብኢድ ዘይተገበረት ናይ ዘለዓለም ቤት ኣብ ሰማያት ከም ዘላትና ንፈልጥ ኢና ምንም እኳ ልቡሳት እንተኾንና ዕሩቓት ኮይንና ከይንርከብ ታ ሰማያዊት ቤትና ክንለብስ እናናፍቕና ኣብዚ ንዳፋነቕ ኣሎና ንሕና ኣብዚ ድንኳን እዚ ከሎናስ እቲ መዋቲ ብሂወት ምእንቲ ክወሓጥ ኣብ ልዕሊኡ ክንለብስ እምበር ክንቅንጠጥ ስለ ዘይንፈቱ ከቢዱና ነስቆርቁር ኣሎና ግናኸ እቲ ነዚ ዘዳልወና ዕርቡን መንፈስ ከዓ ዝሃበና ኣምላኽ እዩ ይብል እግዚአብሔር ይመስገን ኣብዚ ክፍሊ እዚ እንተሪኤና እናናፈቕና ዝብል ቃል ኣሎ ነቲ ዝፅበዮስ ይናፍቆ ነይሩ እናተዳፋነቕና ይብል ኣሎ እናስቆርቆርና ይብል ኣሎ እዚ ናይ ሓዘን ትካዘ ይኮነን ግን ኣብዚ ምድሪ ዘሎ ነገር ንዒቑ ኣብዚ ምድሪ ዘሎ ሓጢአት ፀሊኡ ነቲ ሰማያዊት ንምርካብ ግን የስቆርቁር ነይሩ ከቢድና ፀላእ ለቢስና ስጋ እዚ ኣንጻር ፍቓድ ኣምላኽ ኣንጻር ፅድቂ ስለ ዝኾነ እዚ ግዚያዊ ዝኾነ ድንኳን ከቢዱና ተሰማያዊት ርግፅ ዝኾነ ሰማያዊት ቤትና እናናፍቕና ነስቆርቁር ኣለና ስለዚ ኣብቲ ትፅቢት ምንፋቕ ኣብቲ ትፅቢት ምድፍናቕ ህይወት ተልብሶ ነቲ ትፅቢትካ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ሓደ ክልተ እንተሪኢና በኣምላኽ እመኑ በኣይውን እመኑ እዚ ተዘይከውንስ ምበልኩኹም ነይረ ስፍራ ከዳልወልኩም እኸይድ ኣለኹ ምስ ኣዳለኹልኩም ካብታ ኣነ ዘለኹ ወስኻትኩም ናብኡ ክትኮኑ ወይ ክትህሉ ተመሊሰ ክመፅእ ክወስደኩም እየ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ነዚ እዩ ዘፅንዕ ቢድ ኣምላኽ እምበር ቢድ ሰብ ዘይተሰርሐት ኣላትና ሃገር ስለዚ ንዓናፍቕ ኣለኹ ልቡስ ተዘሪፉ እዩ ነይሩ በቃ ምስኣት ጎይታ እናናፈቐ ነበር ነይሩ ስለዚ ናይ ቀደም ቅዱሳን ኩሉ ሳዕ ምግላፅ ጎይታ ይፅበዩ ብግብሪ ከዓ ይነብሩሉ ነይሮም እዚ ሎሚ ቲ ናይ ምፅኣቱ ሓሳብ ኣብ ልብና ደሎ እቲ ናይ ምፅኣቱ ትፅቢት እቲ ናይ ምፅኣቱ ናፍቆት ኣብ ልብና ደሎ ናይ ጥዕና ምልክት እንተልዩ ስለምንታይ ይመስለኩም ሰብ ምፅኣት ጎይታ ዝናፍቕን ዝዝክርን ዝሓሰብን እንተኾይኑ ኣብ ህይወት ተፈላለየ ፈተና ኣሎ ተፈላለየ ቻሌንጅስ ኣሎ ኣብ ሓዳሩ ክኸውን ክእል ኣብ ስርዑ ክኸውን ክእል ኣብ ጥዕንኡ ክኸውን ክእል ኣብ ዝተፈላለየ መዳይ ምስ ቤተሰቡ ዝተሓሓስ ክኸውን ክእል ክፀቕጦ ክእል ግን ኣብ መንጎ ጎይታ ኢየሱስ እኮ ይመፅእ ኣሎ ኢሉ እንተዘኪሩ ልዕሊ ትመከሩ ልዕሊ ትፈተኑ ፀብለል ክብል ክእል እዩ ሎሚ እንተሓዘንኩ ፅባሕ ክስሕቕ እየ ሎሚ እንተነባዕኩ ፅባሕ እግዚኣብሔር ንብዓተይ ክደርዝ እዩ ኣነ እኮ ብዛ ምድሪ እዚኣ ጥራይ ዝውሰና ኣይኮንኩን ዝሓሸ መፃእ ዘለኒ ሰብ እየ ፅባሕ ብዘይነገር ሓጎስ ኣብ ቅድሚ ጎይታ ክሕጎስ እየ ቋንቋ ምድሪ ክገልፆ ብዘይክእል ሓጎስ እዚ ይኮነ ኣይፅበየኒ ዘሎ ስለዚ ደው ክብል እየ ክፀንዕ እየ ኢሉ ደው ይብል እግዚአብሔር ይመስገን ስለዚ ከምቲ ክቡር ሰብ ክቡር ሓሳብ ይሓስብ ዝብል ብዛዕባ ምፅኣት ምሕሳብ ብዛዕባ ምምላስ ናይ ጎይታና ኢየሱስ ምሕሳብ ክቡር ነገር እዩ ስለምንታይ ኣብ ኩሉ ውሳኔና ኣብ ኩሉ ምርጫና ኣብ ኩሉ ንገብሮ ነገር ምፅኣት ጎይታ ንዝክር እንተኾይና ዘለዓለማዊ ዓስቢ ደለዎ እዩ ዝውስኖ ዘለኹ ዝደልየ ዘለኹ ዝንጠየሉ ዘለኹ ምስ ምፅኣት ጎይታ ንኡ ዘተዓናቅፍ ድዩ ወይስ ናብኡ ገፁ ዝደፍኣኒ ኢልካ ተሓስብ ከም ልባም ከም ኣማኒ ኣብ ኩሉ ነገርካ ከም ቀመም ኮይኑ እዚ ሓሳብ እዚ ንልብኻን ንእምሮኻን እንተ ገዚእዎ ብትውስኖ ነገር
ኣይትዕሾን ኢኻ ኣይትጣዓሰን ኢኻ ብመንፅር እዚ ንኩሉ ትዕቅኖ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ጎይታ ከዓ እቲ ሓሳብ ዝርኢ ልቢ ዝምርምር ኣምላኽ ከዓ ብኡ መጠን ከዓ ዓስብኻ የፅንዖ እግዚአብሔር ይመስገን ቀደም ዘማሪ ኣይኮንኩን ግን ቀደም መዝሙር ነይሩ ናይ ብሓቂ ኣብዚ ለንቀነ ምስ ሓደ ሓው ኣብ መብፃሕ ንኸይድ ነርና ሳብታ መኪኑስ ሓንቲ መዝሙር ሰሚዐ ቅድም 30 ዓመት ኣካብ ዝሰማዕክዋ ወይ ንዝምራ ነበርና መዝሙር እንታይ ትብል ዝናህ የገነነ በዓለም ላይ ዝናህ የገነነው በዓለም ላይ መቼ ትመጣለህ ፊትን እንዳይ በጣም ጓጉቻለሁ የኔ ጌታ ኢየሱሴን እንዳይ ፋራናታ በጣም ጓጉቻለሁ የኔ ጌታ ኢየሱሴን እንዳይ ማራናታ ዝናህ የገነነ ሶሪ ዘማሪ ኮንኩኒ ለንዴ ብዙሕ ነገር ክሰግር ክእል ኣይ ንዕኦም ክዝምሩ እንዴ ዕድል ሂበዮም እስከ ሓግዝኒ حراي كبرتها باللي أستير تسفاي ويتباركي أما خزمر ولا تابعة نلا أستير بكا كبرنا أملاخ زناي جنن بعالم لاي مشت متعل فيتن داي بتأم قاقوشال يني جيتا ፊትን እንዳየው ማራናታ በጣም ጓጉቻለሁ የኔ ጌታ ፊትን እንዳየው ማራናታ ዝናህ የገነነ በዓለም ላይ መቼ ትመጣለህ ፊትን እንዳይ በጣም ጓጉቻለሁ የኔ ጌታ ኢየሱሴን እንዳይ ማራናታ በጣም ጓጉቻለሁ የኔ ጌታ ኢየሱሴን እንዳይ ማራናታ ጎይታ ባረኽኩም ዝከኣላ ገበረታ አይተድኩም ዋንዲው እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ እንደቀ መዛሙርቱ ከመይ ከም ጽበዩ ወይ ክጽበዩ ከም ዝግባእ ከነገሮም ከሎ ኣብ ሉቃስ 12 ከምዚ ኢሉ ሉቃስ 12 35 37 ሓቃቁኹም ዕጡቕ መባርህትኹም ብሩህ ይኹን ንስኻትኩም ጎይቶም ካብ መርዓ ክሳዕ ዝምለስ ዝጽበዩ እሞ መጽኢኹ ሕኳሕ ምሰበለ ብኡቡ ዝኸፍትሉ ሰባት ምሰሉ እቶም ጎይቶም ክመጽእ ከሎ ነቂሖም ዝረኽቦም ባሮት እቲኦም ቡፃን እዮም ተዓጢቑ ኣብ ማኣዲ ከም ዘቐምጦም ቀሪቡን ከም ዘገልግሎም ብሓቂ እብለኩም ኣለኹ ኣሜን ዝገረመኒ ኣብዚ ክፍሊ እዚ ትዝገረመኒ ነቶም ዕጡቃትም መብራህቶም በሪሁ ተዳልዮም ዝጽበዩ ሰባት ናብኡ ምስ ገዓዙ ናብኡ ምስ ከዱ ተዓጢቑ መን ዘገርም እዩ እቲ ጎይታ ሰማይን ምድርን ኢየሱስ ጎይታሲ ተዓጢቑስ የገልግሎም ተዓጢቑስ ማኣዲ ተዓጢቑ ኣብ ማኣዲ ከም ዘቐምጦም ቀሪቡን ከም ዘገልግሎም ብሓቂ እብለኩም ኣለኹ ረእይ ጽቤኩም ዘሎ ኽብረት መላእኽቲ ይኮኑን ዘገልግሉኹም ጽባሕ ጎይታ ባዕሉ እዛ ጓለይ ነዚ ኩሉ ኽፋእ ናይ ዓለም ነዚ ኩሉ ኽፋእ ናይ ሰይጣን ነዚ ኩሉ ውዲት ናይ ሰይጣን ስዒራ ወደይ እዚ ኩሉ ዓመፅን ክፍኣትን ሰጊሩ ብትዕግስቲ ስመያ ኸቢሩ ኣብዚ በፂሑ ንዓኸ ገልግለካ ክብርና ኣምላኽ
ክብርና ኣምላኽ ናብታ ቀዳማይ ተሰሎንቄ ክመልሰኩም ፍቕዲ 6:7 ፍቕዲ 6:7 دقيم ننكحن نتأنكغن نمبر كم توم كالوت أين دكس توم زدكسوس بليت يوم زدكسو توم زسخرون بليت يوم زسخرو نحنا قنا دك مع التغاب كوناس درع منتن فقرن نتاسفا مدحانون كم قرع رأس جيرنا تخدينا نتأنكغ يبالك زيادير تمسكن يا أخوان نتأنكغ سلسة نقريت أكسابزي حدي امنت كالايتي فقري سالسيتي تسفا امنت ابغي ابير مدقافيو اب تسفاتاتو مدقافيو نت تسفا هو حقي امين الكا محز اصنعك سي حسوني نقالو زتغ كمس فصمك ازغبر املاح سلازي امنت مالت اب املاح زتوكوري اب تسفاتاتو زتوكوري نز صنعك محز اتا فقرخه فقرنا املاح فقرخ أنا بجايك زي أخو تحل اللوا ناتو فقري وحسي بزلا على ما هو فقر فكروناي كندكم كنبرتع كنودق كنتس أيلوتني ناتو فقري فقر سلازخواني أبانا يزولو تسقم سلازي فقرخ أحزو تسفاخي تسفا مدحنا زبلو مدحنا فصم زخون ويتا يسوس كل كريستوس كملس كلي زفصم مالتي قال املاخ زي مدحان كون كتفصم استغادلو يبل يكون هو ابز مدراو غعزو بصح انقفاتات الله غنا قلنا توكلك نعو تسفانا غبركا مدحان كتفصم سلازي اتا تسفا زعبيت انتهيا تتبارخ التسفا تناي قوي تنا يسوع كريستوس ممصايا እግዚአብሔር ይመስገን ቀልጢፌ እመጻለሁ آمين قويتانا يسوس نعم نصلي هللويا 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 اسكي نقويتا نمسقنا حواتي نقويتا نمسقنا سلا تسفاتاتو مسيء سلا زوسدنا مرعاتو سلا زخنا هللويا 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 نقويتا زنافق لبي كهلونا مسعاتو هرر زبل اقوادا بنافقوت زدفانق لبي كهلونا شعينا نعلم نعق شعينا ديسكونكت نخون مس علم ابزا مدر مسزولو نجر دقيقون نيسون زرعينا ناي عالم نجر أمرنان لبنان بزعبها مسعاتو كملا كلي كن سرح قبعناي كن مهار قبعناي لا لتحت خنبل قبعناي كن عبلبنا إذا حساب زيهالو زنافقوت زيهالو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ንመጀመሪያ ጊዜ ኣብዚ ቸርች ዝመጻእካ ወይ ዝመጻእኪ ኣነስ ጎይታ ክመጽእ ከሎስ ማዕረፊ ህይወተይ ኣበይ ምዃኑ ይፈልጥን እየ ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እየ ነዚ ጎይታ እዚ ክቕበሎ ኣለኹ ክቕበሎ ደሊ ኣለኹ ቃሉ ኸጽንዕ ደሊ ኣለኹ ውሕስነት ህይወት ክረክብ ደሊ ኣለኹ ዝብል ኣብ መንጎና እንተልዩ ተቐበልቲ ግዜ ሕጂ እያ تناي مدحان ساعت كا حجة تخفليه وقا يلن من الباتا من قنان تليو إدير إني ويتاخد قبل ويتقبل خنصلي لكم هللويا እግዚአብሔር ربنا بغيتا بيسوس سمنا مسجنك لنا كل ساعة أخذنا فق لبي بمنفس قدس سلتهبنا
نمسعت كاب تصبح سلة الدالونا كابزا أكيد علم نسخة سلة فلينا نبتزدال خلنا رستي سلة دعزنا أبز قبائي يزي እግዚአብሔር حن نفسك واخي ترفت እግዚአብሔር حلنا أمرنا نفسنا بقل كان بدم كان تحسيبه كل سنة أخذنا فقلب بخلونا እግዚአብሔር أملاخ تخيسوس أبز قلت قلوان بمزمورن بعللتان زقبلوا سبات كنكون نفسه وكفنا مسخارد عنا تبانا زجمر كاي سناي قبري أما فتصمتها أبصحيه تسفانا نسخايخا سلسمع كانا تمسجن إيسوس سم آمين ويتايس يباركم thank you እግዚአብሔር ይመስገን ቀጽልና ኦኬ እሺ እሺ ክብርና አምላክ ይሁን ፓስተር እግዚአብሔር ይባርክካ ናይ ቦታት መዘምራን አለውና ማለት ፓስተር ከመርሑ መኸሊ ማለት እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን መዘምራን ደማ እግዚአብሔር ይባርክኩም ሎማ አንተ አምላክ ሰናይነቱን ምሕረቱን በሁሉ ደጋጊ መጎይታነ ልብና ከዛረቡ ኢሉ ክብርና አምላክ ይሁን ተሓርነ ፓስተር መተን ከቋሩጽ ኢለ ናብ ተክስታይ ከንከይዲና እስከ ጋሽ ሎማ አንተ ዝመጻኹምና ሰላም ክንብለኩም ጋሽ ሎማ አንተ ዝመጸ ሰላም ክንብል حراي زحوي كاب زلخايا مرة مايك هابمو مزمرانك እሺ ካብ ዘለኻዮ ተሰሞ ስምካ ካበይ ከም እንደመጻኻ تكيه كابي مسيحة كمان كوشن تاعتي بتاعتني اسمعكم كعدنا ماتي ويسوي هو كابي بوتا مالتي تورنتو كاب تورنتو زيابير باركة الله باركة ايش بحار كن رقبة كاينة كالقاشة ايشي قالوت كلاتنا دقيقة زينة زيابير مسجن مدام نسيات نزمت قدام حسفين ابيت حراش اوكي سوري انا ها بسرات بال بسرات كابتور انت انا حفتي اوكي هو الله مسجن كبرنا الله يخون بعد سلام مصاخي كل ساعه مصو بيتكمي እግዚአብሔር ይመስገን እሺ حراي حاونا قريه مسامهارو نريه مالخو نوعيته فالي منان قاعده مصخ قري حواي كبرنا املاخ يكون سمار حفتين قاعد بسلام مصاخي እሺ حراي እሺ ናይ መንሳያት ቅድመ ጽደሎ ቀዳም ሰዓት 6 ፒኤም ተራኸቡ ይብላለው መደብ መንሳያት ሎማዓንቲ ከም ተዘሓለፈ ክነተንብሆ ዝቀነና ካልወን ኩልኹም መዘምራን ኤን ቢን ተማሃሩ ዘለኹም ተማሃሮ ኩላትኩም መደብ ምስተወደአ ኣብዚ ተራኸቡ ይብሉለው ኤ ቢ ንመዝሙሩን ተማሃሩ ዘለኹም ኩላትኩም ድሕሪ ፕሮግራም ትረፉልና ይብሉለው كبرنا أملاخ يخون لما عنتي اتخنتن به زغننا نوسراتن نبيته سمون زواصا معالتي مو كبرنا أملاخ يخون باهيلنا لما عنتي أبكر ما أملاخ دياكونا تابع لهم مو እግዚአብሔር ይመስገን باهيلنا እግዚአብሔር ይመስገን አብተመከረኦም እና ሐበርና ትናትና ብዙሕ ስለ ዝኾነ ይኮነን ግና እግዚአብሔር ጸሎቶምን ልማኖምን ሰሚዑ ክብርና አምላክ ይሁን እስኪ እንዳዳለኹም መኽለኹም
كنصلينا اسكا خبزلنا دنن يلنا بخلنا እግዚአብሔር ይመስገን እና ዘከርና يوم ረድኤት እግዚአብሔር ልዕል ሁሉ አምላኽ ንሱ ይሐለሎም ተንዘላለማዊ ቀላጽም አምላኽ እግዚአብሔር አብስርሑ አይጋገኒው አምላኽ ይፈልጥ እግዚአብሔር አምላኽናን አቦናን ስለተዘይወዳ ምሕረት ካን ሰናይ ካን መስግነካ አለውና እጅ ደማ እግዚአብሔር አቦ እንህሎና አብቀርሜኻ ስለ ህዝብኻ ስለ ባሮትካ ስለ አገልገልትኻ እግዚአብሔር ንጽልይ አለውና መቅሖም ይሰበር ንብላለውና ጸልማቶም ይገፈፍ ንብላለውና እግዚአብሔር አምላኽ ንስኻ ወአምላኽ አማከሎም ተረኺብካ እግዚአብሔር አምላኽና አምላኽ መዃንካ ኩሉ ክፍለጥ እግዚአብሔር አቦ ካብ ኩሉ አፍ ጸበቦም ከተውጾም ንጽልይ አለውና ናይ ዘላለም አምላኽና እግዚአብሔር نعومن نبيتومن كل زمن من እግዚአብሔር አቦ ዝኸውን ጸጋን ምሕረትን አለካሞ ቅዱስ ሰናይ መንፈስ ካብ ልዕልዮም ከመጽን ጽልይ አለውና ናይ ዘላለም ቅዱስ እግዚአብሔር አቦ እነሆ ነገሮም ኩሉ ተወዲኡ እግዚአብሔር አባ አብታ ምድር ድማ ወንጌል ዝሰብሐሉ ቅዱስ እግዚአብሔር አቦ ንኹሉ ንብዓቶም ዘአከብካ እግዚአብሔር ነገሮም ኩሉ አብ ቅድሚዕንትኻ ቅሉዒሞ እግዚአብሔር አቦ ናብ ዝፋን ጸጋኻ ንቐርብ አለውና ረአኹ ከም ዝበልካ እግዚአብሔር መቅሖም ዘበለ ኩሉ ንስኻ ክትርኢ ንጽልይ አለውና በኦም ክትሐልፍ በሰዓት ዝንልምነካ አለውና በቤቶም ሕለፍ ንብል አለውና እግዚአብሔር ብዝሐመምዎ ብዝደኸምዎ ዘበለ ኩሉ ሕለፍ ንብል አለውና ጌታ ለውሃትካን ሳህልኻን በኢየሱስ ክርስቶስ ያውስም ኣብ ልዕልዮም ይምጻ ንብል አለውና ንድኹም ኃይል ትህብ ይኻሞ አምላኽ ኃይል ሃቦም ንብል አለውና እግዚአብሔር አምላኽ በኢየሱስ ክርስቶስ ያውስም መንገዶም ዘበለ ኩሉ ክትምድም ንጽልይ አለውና ንመርሐትና ድማ እግዚአብሔር አእምሮ ክትህብ ንጽልይ አለውና በኢየሱስ ክርስቶስ ያውስም ምድሓንካ አብታ ምድሪ አብ ኤርትራ ይኹን ንብል አለውና ምድሓን አምላኽ አብታ ምድሪ ይኹን ንብል አለውና ሰላም አምላኽ አብታ ምድሪ ይኹን ንብል አለውና በረኸት አምላኽ አብታ ምድሪ ይኹን ንብል አለውና ህዝብና ይዕርፍ ንብል አለውና ሰላምካ ይውሐዘሉ ንብል አለውና ፀሐይ ጽድቅ ይብረቐሉ ንብል አለውና ብርሃን ወንጌል ይምጻሉ ንብል አለውና እግዚአብሔር አምላኽና ነገር ኩሉ ንዓኻ ሓሊፍና ንበካለውና እግዚአብሔር አምላኺ ነገረም ኩሉ ኣብቲ ዘይውዳ ምሕረትካ ነውደቐሎና በኢየሱስ ክርስቶስ ያውስም አሜን ክብርና አምላኽ ይኹን ትንገብሮ ኣብ ቅድመ አምላኽ ንምስጋና ዝኸውን እግዚአብሔር ይመስገን ከመታእሰርቶም ኮይንኩም ዘክሩ ዝብል አምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን ባሂሉና ኩሉ ሰዓት ንገብሮ እግዚአብሔር ድማ ነቶም ንቅዱሳን ኢልና ንገብሮ ዘይርስዕ ዓስቢ ዝብ አምላኽ እግዚአብሔር ይመስገን تجبروا ترانسفير مسجلكم مسج دلا تبع صحفي يخلون يتحاول بس ترانسفير كاش من بس عندما تاخذ مسجلون ما تاخذ مع انت زمزانه تبع مسجلنا كلنا حبيبنا እግዚአብሔር ይባርክ ይባረክ ማለት ስለዚህ ትምህርት እግዚአብሔር ይባረክ በጣም የተሐጎስ ብዛዕባ ምጻት አመንጎሁም በመርካቤካ ሐጎስ የእግዚአብሔር ይባረክ በመርዳእ ከተዋጹ ግን ይደል የእግዚአብሔር ይባረክ ስለዚህ አነውን ካብቶም አህዋተይ ከማአቶም ዝሐልፉ ደለው በጸበባ በጸልማት ዝሐልፉ ሓደ ከማአቶም የመልትዩ ብዙሕ መስኪር ያለው ብዝገዛ ኢየሱስ ክምለስዩ ንዓአቶም ድማ እግዚአብሔር ኃይል ክቦም ክንጽልየሎም ኢና እግዚአብሔር ይባረክ ማለት በኮንቴነር ተሐልፉ ለዋብ ኮንቴነር አለው ናይ ኮንቴነር ጥራይ ክምስክረልኩም አብ ኮንቴነር ንዕሊ
المست عمت أسير له جن ليتي كاب زحسب استلعله موقت سلازو خونت كوبرتا بجات خات قبر مالتي بقترك جن قترك عم موقتي بتزناي صحي مالتي سلازي تسلمات كبيدي نفس وكف سبت ما زت عاميك زيابير يبارك جن أملاخ حيل له صقال له سلاز كن هبام كلنا دمس تحققنا زيابير يبارك بفلا يبتسألت حد زي كنز إلا خلق كم زد خم بلكا سلتشو بلكا حلنا خاد عربل تسفات قرص له زمان كم تسخله تحركن حند بتاعي تفلت إنك حيل حدث تاي سلاز خونت صلت قدسان سلاز سرتي مالتي صلتنا باروتو سلاز سمع زيابير باركو بتعمي صفاتك مع منجوهم مهلاوي قويتها بيسوع كريستوس كان خبره أمانجونا زيابير نزب خادم ما سنة يخام متمسك محرت كان لو هاد كان بيسوع كريستوس قبل على حواتك خونس الله فور خان حياونات كان تسقى خانا بأم كجلز دماس الله بقويتها بيسوع كريستوس زيابير كاب كبرنا كبر كتس قرامس الله اتنا أتم زمدب كيس تسقى كجلز كجهات نمزحات نمدحان نمزحات نبرخت نسلام خونس الله بيسوع كريستوس كبرنا أخايون آمين እግዚአብሔር ይመስገን ይሁን ዲያቆናት ወዲያ ሚሜ ሎሚ እቲ አወርሕ ሓደ ጊዜ አወርሕ መጀመሪያ ሶሙን እንገብሮ ናይ ድራር ጎይታ ስርዓት ከህልወናይ እስኪ አብ ቀዳማይ ቆሮንቶስ ካብ ምዕራፍ 11 ፍቅድ 23 ጀሚረ ከንብብ የሞ صلينا نبتي قدوس سرعة نسجرينا أنا خاب قويتات تقبلكوا يمو ناخذكم من زنجركوا قويتانا يسوس بتات تتحزل عليه تنجرال عليه مسجينو قرسه وسدوا بلعوا إذن أنتهم توهبه سجايو إذن مذكرتها يقبروا بله كم واحد حر درارنا تسوى عليه أمو ذات هو أزي أبدمي حدش كدانيا تستي ومتن مذكرتها يقبروا بله مالت زانجر أزي أبتبلعوا ذات هو أزي أون بتستي ومتن كساع قويتا زمتس موتو تنقريهم سلازي خيتا قبؤو زانجر أزي زبلع ويسوا قويتا زستي نسو أبناي قويتا سقان دمن إيو زعقب قنا خسب نرؤسي مرمر كم أها كابزان جرازيا يبلع كابزات وازياون يستي تزبلع عن زستن نسقا قويتان تزيل لي نرؤسي فرد زبلع عن زستن بزم خنيات زيهم أما أكلكم بزحات دخومات حمومات زلو زدق أسون بزحات إيهم نابلي قتسل زيابير زتمسكنا يخون نسكي إذا نقر زي كنوسد كلنا أغدي مسل زنقر بحكي رأسنا مرميرنا رأسنا رئينا إنا النمسء نعوب زمتن هيوتك أزنا جرزيك نكافلو فعد أملاخي نقول تاخنا مسجنو يقبع سلة الزجبر لنا نكر أعتقد مخلت تشح زت تفسمه نعي نعهم نمدحن مخنيات زخوننا حجي أبو أمرنا حجي أبلبنا كن حاسبون كن قاصرون كلنا نايب حقي قويتا زي عزيزنا زي زدلنسو نما ذكرتاي قبروه تتخفلوا واقع نذكر مالتي እግዚአብሔር ይመስገን ይሁን ሃሌሉያ እግዚአብሔር አቦ በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና لعل كل سلة بود خايسوس جلس كايو فقري صلاتك خلنا مس عالم الشيطان وجينا خلنا بخمو اتحد ودخا ابكندانا خموت
بوخ عرق مسخا نركب زما قد زي زخفت كان نسخا يخمو እግዚአብሔር ነመስግነካ አለና መእንታና ወድኻ ኢየሱስ ስለተገርፈ መእንታና ወድኻ ኢየሱስ መስቀል ስለተሸንከረ መእንታናውን እትጽሩይ ደሙ ስለዘፍሰሰ እግዚአብሔር ስለዚ ኽብረት እዚ ነመስግነካ አለና نحنا خنسقيز قبعنا نحنا بسر حاتياتنا كنموتون زل عالم كابخا خنفليز قبعنا ودخا يسوس نحنا حاتيات صيرو بكندانا حاتيات كوينو وغا حاتياتنا سلز خفله نحنا خا صدق املاح كويننا سلترخبنا እግዚአብሔር ስለዚ ኽብረት እዚ ነመስግነካ አለና በዛ ሰዓት እዚ አኻ ትንስኻ ዘአዘዝካና ክንገብር አብ ቅድሚ ካለና ጎይታዬን አምላኸዬን نفسه كفنا نزل نجارزي كنكافل كلنا كم تنسخة التدليو خوينا أجزابير كنوس دوم أنتي النوز كدمينا زلو انجران سواء بشمكا زت تبارخ يخون بقويتا بيسوسم يبارخ بحقي نسخة بزن نجارزي حليفكا نلب نفسه وكف تزارب نلب نفسه وكف داسس هلاو نتكا أمون قنا بملأت يقهد ስለሰማዕ ካና ተመስገን በኢየሱስ ስም አሜን ሽማግለታት ዲያቆናት ተካፉሉ ይሁን እግዚአብሔር ይመስገን ማን ይዝወስድ እንተልና ምናልባት ጋሻ ሁሉ ስለዝኸል አማኒ ይዝወስድ አማኒ ይዝካፈል አማን خنبل ከለና ኢየሱስ ክርስቶስ ከመድኃኒ ኢየሱስ ክርስቶስ ከም ጎይታ ተቀበሉ ዝዝክሮ ነገር ዘለዎ ንሱ ይዝወስድ ንኻል ዕላማ ይንወስደኒና ንመዘከርታ ኢና ንወስዶ እግዚአብሔር ይመስገን ንመዘከርታይ ግበርዎ ስለዝበለ ስለዚህ በነጻነት ወላ ካብ ካል ቤተ ክርስቲያን ዝመጻና ናይ ግድና ይዝ ቤተ ክርስቲያን አባል ክትኮኑለኩም ማለት አይኮነን አማን ጥራይ ሙኻን እኹሊ እግዚአብሔር ይመስገን ሕራይ መዘምራን በመዝሙር ክመርሑና ይሜ ንሕና ከአብና ምልኾ መንፈስ ኮይና ክንጽበኢና እተም ሽማግለታት ዲያቆናት ዘዞረልና በሐባር ምእንቲ ክንወስዶ ሒዝናዮ ክንጸንሒና ድሓር ከዓ ናይ ሓድነትና ናይ ተአካል ክፍልታት ሙኻንና ንምርአይ በሐባር ክንወስዶ ኢና እግዚአብሔር ይመስገን كوريين كله سنايات እግዚአብሔር ስለሳሉ እቲን عايز ገበሮ ታምራቱ ከነግሬ ተዛረቤ كوريين كله سنايات እግዚአብሔር ስለሳሉ እቲን عايز ገበሮ ታምራቱ كنجري كزاربي كوريين كله سناياتو نجابي سلسالو اتين عايز قبرو تامراتو كنجري كزاربي كوريين كله سناياتو بمسقانا نوصعدو كعتوي كعلل كجدر كزمري كله حتو تاتي ملي سوو هنكل هنكل يتي فتيحو
كاوت زي كونسي بوت زي كونسي هواي كاوت زي كونسي بوت زي كونسي هواي እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ كوريوين خلو سناياتو بمسكانا باتدو كاتولي تعلق كتدر كتمري كلو حتو تعتي ملي سوو هنكل يتي هو كاو تزي كونسي كبو تزي كونسي كاواي كاو تزي كونسي بو تزي كونسي كاواي بمسكانا نواتدو كاتوي كعلم كجدر كثمري كلو حتو تعتي ملي سوو هنكر يتي هو كاو تزي كونسي بو تزي كونسي كاواي كاو تزي كونسي بو تزي كونسي كاواي እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ كوريين هلو سناياتو نسو كمتنجر يا فديين انتار فادا زيخن نتيون داني كيرو الذي متارتي وغينو كاو تزي كونسي وتزي كونسي هواي كاو تزي كونسي وتزي كونسي هواي يسو كان دنجر يا فديين بنتار قادها زيخن نتيو كداني كيرو نادي متارتي وجينو كاو تزي كونسي وتزي كونسي هواي كاو تزي كونسي تزي كونسي كاواي እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እዚህን ዓይዝ ገበሮት አምራቱ ክነግሬ ክዛረቤ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ተመስገነ ይሁን حراي كمتي قال أملاخ زبلنا أتا نحنا النقرسان جراس مسجا خرستوس حبرت زلوادو أيقونتن هو اللوا بحبار تنجرخن والسدينا إذا نحنا النبارخة ناي برخة صواء مسدم كريستوس حبرت زلوادو أيقونتن هو
ኣለዋ ብሓባር ንውሰድ ሃሌሉያ ሃሌሉያ እዛ እንጀራ እዚኣ ብትበልዕዋ እዛ ጽዋዕ እዚኣ ብትሰትይዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ክትነግሩ ኢኹም አሜን እግዚአብሔር ይባርኽኩምን ይሓልኹምን እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ኸዓ ይሃብኩም እግዚአብሔር ገጹ የብርሃልኩም ጸጉኡ ኸዓ ይሃብኩም እግዚአብሔር ንምጽአቱ ድልዋት ይግበርኩም ዝጎተኩምን ጸቅተኩምን ዘበለ ሁሉ ኢየሱስ ይቐንጥጦ ሰላምኩም ዝበዝሐ ይኹን እግዚአብሔር በሓው መንፈሱ ይቕጸርኩም بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ آمين تباركوا عبيتن عبدكن بهلو استحلل بركب إلن يولدا عبد صعب رنون يعرفا